السلام علیکم گلیں چاروکاں، امید کناں کہ شما وش و وشحال ئے، زند ءِ وشیاں گوں ہمگرنچ و ہمکنار ئے۔ گلیں چاروکاں، شمے واسطہ ما بیلہ بوم برگر ءِ دیم پہ دیما یک نوکیں و خوبصورتیں ڈولداریں سینٹرے اوپن بوتا کہ آئی نام امامہ سینٹر انت۔ امامہ سینٹر ءَ شمارا خوبصورتیں ٹپا دست کپیتیں پہ وتی گدانی واسطہ، و آودا شما وتی گوشاناں پیکو کت کنے و گداناں وتی خوبصورتیں اندازیا گوں ڈولداریا پر جنگا دات کنے۔ امامہ سینٹر ءَ بیائے وتی گداں بدیے پہ پر جنگ ءِ واسطہ کہ آودا سک باز ڈولداری ءِ گوما و صفائی ءِ گوما کار کنگ بیتیں و شمے گوشان یک وشیں اندازیا پیکو کنگ بنتیں، قسم قسمیں پیکو شمارا دست کپیتیں۔ آئی چی علاوہ کش و چیلکو ہم دوچگ بنتیں اور شمے گدانی سرا وشیں اندازیا پڑیوال ہم دوچگ بیتیں۔ جی گلیں چاروکاں، امامہ سینٹر شمے وتی سینٹر کہ آودا شما وتی گداں گوں یک اعتبارے ءَ دات کنے۔